مخالفت کی تھی، اللہ پاک نے بھاری مصیبت نازل کر دیتی۔ آؤ میرے بھائیو، اسی تے اذان سن کے کی، اسی تے اذان سن کے مسجد جانا بھی گوارا نہیں کرتے۔ اللہ اکبر۔ اللہ فرمایا کہ اللہ اور اس دے رسول دے حکماں دا الٹ نہ کرو، چوتھا حق نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساڈے دا۔ جڑا بندہ نبی پاک دے حکماں دا الٹ کردا ہے، اللہ دنیا تے سزا نازل کر دیندا ہے۔ آؤ نماز دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو حکم دیتا ہے کہ سورت فاتحہ تو بغیر نماز نہیں ہوندی۔ اللہ اکبر، اے نبی پاک دا حکم ہے، آپ دا فرمان ہے کہ جڑا بندہ سورت فاتحہ نماز اندر نہیں پڑھتا اودی نماز نہیں ہوندی۔ تسی کہو گے دلیل کہ یہ صحیح بخاری دی حدیث ہے۔ فرمایا اللہ صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ اللہ اللہ، فرمایا لوگو جس بندے نے نماز دے اندر سورت فاتحہ نہیں پڑھی او دی نماز نہیں ہوئی۔ نماز پم فرضی ہووے سورت فاتحہ نہیں تے نماز نہیں ہوئی، نماز پمن نفلی ہے سورت فاتحہ نہیں تے نماز نہیں ہوئی، نماز جنازہ ہے نماز جنازہ دے اندر سورت فاتحہ نہیں تے نماز نہیں ہوئی۔ اللہ اللہ اللہ، آؤ میرے بھائیو توجہ کر دے جانا، سورت فاتحہ میرے پیغمبر نے آکھیا پڑھو، سورت فاتحہ پڑھو گے پھر تہاڈی نماز مکمل ہوئے گی، سورت فاتحہ نہیں پڑھو گے تہاڈی نماز نہیں ہوئے گی۔ اللہ اللہ، ایک میرا ایک حکم میرے پیغمبر نے ہور دیتا، آکھیا میرے صحابہ، اپنے صحابہ نبی پاک نے آکھیا میرے صحابہ پیراں دے نال پیر ملا کے کھلویا کرو، نماز دے اندر پیراں نہ پیر ملا کے کھلویا کرو، اللہ تعالیٰ تہاڈے دلاں اندر محبت پیدا کر دے گا۔ جڑا بندہ صف نو ملاندا نہیں، صف نو توڑ دے، جدا جدا ہو کے کھلوندا ہے۔ فرمایا اللہ ایسے لوگوں دے دلاں اندر نفرت پیدا کر دیندا ہے۔ حضرات نفرتاں ہو گئیاں، کوئی دیوبندیاں دی مسیت ہے، کوئی بریلویاں دی مسیت ہے، کوئی وہابیاں دی مسیت ہے۔ اللہ اللہ اللہ، حضرات اے دوریاں کیوں ہو گئیاں؟ اسی نبی پاک دے فرمان نو چھڑ دتا، نبی پاک دے فرمان نو چھڑیا، نفرتاں ہو گئیاں نے۔ آؤ اہل حدیث دا پیغام ہے، اہل حدیث دعوت کی دین دے نے، اہل حدیث دعوت اے دین دے نے، لوگو آؤ اگر محبت دا معیار چاہندے ہو پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم تے عمل کرنا پے گا، آپ دی سنت تے عمل کرنا پے گا۔ پیراں نال پیر ملانا نماز دے اندر نبی دی سنت ہے۔ جڑا بندہ پیراں نال پیر ملائے گا اللہ تہاڈے دلاں اندر محبتاں پیدا کر دے گا۔ غور کر دے جانا، توجہ کر دے جانا، نبی پاک مسجد دے اندر نے ایک بندہ چلدا چلدا آیا، انہیں آن کے تیزی نال نماز پڑھی، نماز پڑھ کے تے سلام کر دے آپ علیہ السلام نو، نبی پاک فرمان دے نے ارجع فصلی فانک لم تصلی، لوٹ جا دوبارہ نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ انہیں پھر جلدی دل نماز پڑھی ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے آکھیا دوبارہ نماز پڑھ، تو نماز نہیں پڑھی۔ اللہ اللہ اللہ، انہیں پھر نماز پڑھی تے سلام کر دے نبی پاک نو، جا کے آقا علیہ الصلوۃ والسلام نو سلام کیتا تے نبی پاک نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی، لوٹ جا دوبارہ نماز پڑھ، تو نماز نہیں پڑھی، پھر جا کے نماز پڑھ دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدو تین دفعہ نماز پڑھ لی تے نبی پاک نے فرمایا تو نماز نہیں پڑھی، آکھدا سونے مینو تے اینی نماز آؤں، مینو تے انج دی نماز آؤں، مینو نماز
ਨਮਾਜ਼ ਦਾ ਤਰੀਕਾ ਇੰਜ ਦਾ ਹੀ ਆਉਂਦਾ। ਹੁਣ ਸੁਣਿਆ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਤਰੀਕੇ ਨਾ ਦੱਸਦੇ ਹੋ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆਖਦੇ ਨੇ ਤੇ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਸਕੂਨ ਨਾ ਇਤਮਨਾਮ ਦੇ ਨਾਲ ਕਿਆਮ ਕੀਤਾ, ਨਾ ਤੂੰ ਰਕੂ ਕੀਤਾ, ਨਾ ਤੂੰ ਸਕੂਨ ਦੇ ਨਾਲ ਸਜਦਾ ਕੀਤਾ, ਤੇਦੀ ਤੇਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀਏ। ਰਾਤ ਇਸ ਤੋਂ ਮਕਸਦ ਕੀ ਹੈ? ਉਹਨੇ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਸੂਰਤ ਫਾਤਿਹਾ ਪੜ੍ਹੀ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਨਾ ਉਸ ਬੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਰਕੂ ਤੋਂ ਉੱਠਣ ਦੀ ਤਸਬੀਹ ਪੜ੍ਹੀ, ਨਾ ਦੋ ਸਜਦਿਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਦੁਆ ਪੜ੍ਹੀਏ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਅਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪਣੇ ਤਰੀਕੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਉਹਨੂੰ ਨਮਾਜ਼ ਸਮਝਾਈ, ਆਖਿਆ ਇੰਜ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਖਿਆ, ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਕੇ ਕਿਆਮ ਕਰਿਆ ਕਰ ਇਤਮਨਾਮ ਦੇ ਨਾਲ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਸੂਰਤ ਫਾਤਿਹਾ ਪੜ੍ਹਿਆ ਕਰ, ਸੂਰਤ ਫਾਤਿਹਾ ਤੋਂ ਬਾਅਦ ਕੋਈ ਸੂਰਤ ਮਿਲਾਇਆ ਕਰ, ਫਿਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਿਆਮ ਕਰਿਆ ਕਰ, ਕਿਆਮ ਕਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਰੁਕੂ ਕਰਿਆ ਕਰ, ਫਿਰ ਰੁਕੂ ਤੋਂ ਉੱਠ ਕੇ ਸਮੀ ਅੱਲਾਹੁ ਲਿਮਨ ਹਮੀਦਾ, ਰੱਬਨਾ ਵਲਕਲ ਹਮਦ ਹਮਦਨ ਕਸੀਰਨ ਤੋਇਬਨ ਮੁਬਾਰਕਨ ਫੀ, ਫਿਰ ਸਜਦੇ ਜਾਇਆ ਕਰ, ਸਜਦੇ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਸੁਬਹਾਨ ਰੱਬੀ ਅਲ ਆਲਾ, ਸੁਬਹਾਨ ਰੱਬੀ ਅਲ ਆਲਾ ਤਿੰਨ ਮਰਤਬਾ ਪੜਿਆ ਕਰ, ਫਿਰ ਸਜਦੇ ਤੋਂ ਉੱਠਿਆ ਕਰ ਤੇ ਐ ਦੁਆ ਪੜਿਆ ਕਰ, ਰੱਬੀ ਗਫਿਰ ਲੀ, ਰੱਬੀ ਗਫਿਰ ਲੀ, ਰੱਬੀ ਗਫਿਰ ਲੀ। ਇਹਦਾ ਮੈਨਾ ਕਿ ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ, ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਕਹਿ ਦਿਓ, ਹਾਂ ਅੱਲਾਹ ਸ਼ਾਇਦ ਮਾਫ ਕਰ ਹੀ ਦੇਵੇ, ਅੱਲਾਹ ਮੈਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਇੰਨੀ ਪਿਆਰੀ ਦੁਆ ਹੈ, ਅਸੀਂ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ ਇਸ ਦੁਆ ਦੇ ਨਾਲ ਵੀ ਬੁਗਦ ਕਰਨੇ ਆ। ਇਹ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਰੱਬਿ ਗਫਿਰ ਲੀ, ਰੱਬਿ ਗਫਿਰ ਲੀ, ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦੇ। ਫਿਰ ਮੈਂ ਦੁਆ ਕਰਦੇ ਹਾਂ ਇੱਥੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ, ਆਮੀਨ ਕਹਿ ਦੇ, ਅੱਲਾਹ ਤੇਰੇ ਸ਼ਾਇਦ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਦੇਵੇ।